پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ 21می کرن راجانی دود ربیدگ ءُ زبانانی کرنے، وانگجاہاں ماتی زباناں وانینگ ءِ بابت ءَ قانون سازی بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ بلوچ دود ءُ ربیدگی روچ ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوت۔ مچی ءِ تہا جنکانی ءُ بچکانی کالج ءِ نودربرانی مزنیں کچے ساڑی ات۔ مراگش ءِ تہا سروز، گیدی سوت، گشتانک، دوچاپی ءُ ساز ءُ زیملی دیوان جم دارگ بوت۔ اے ساعت ءَ چیئرمین گوہرام اسلم، محمد جان دشتی، کہودا اکرم دشتی ءُ گوستگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ دود ءُ ربیدگ ءِ بابت ءَ گوشت۔ من تئی منتواروں، من وش ءِ منتواروں، من بی ایس او ءِ سنگتانی منتواروں کہ آہاں مرچی بلوچ دود ءُ ربیدگی روچ ءَ را برجاہ داشتا ءُ وش ءِ اے عمل توسیپ کرزیت کہ بلوچ ءِ دود ءُ ربیدگ ءَ را گوں بلوچ ءَ ہواری ءَ برجاہ دارگ ءَ انت۔ من سرپد بیں کہ اے چیلنجز ضرور استاں، چاہے سی پیک بہ بیتیں، چاہے دومی جنجال بہ بنتیں، لیکن بلوچ زندگیں قومے، ما بایدیں وتارا اے سجیں چیلنجزانی واسطہ تیار بکناں ءُ ما انشاءاللہ اے چیلنجزانی مقابلہ ہم کناں۔ مئے مشکلات باز آں بہشت قوم، لیکن بلوچ ءَ را مادنیں راہے ءَ سر کنگ، آئی ءِ سیاسی قیادت ءِ، دانشور ءِ، مزدور ءِ، دہکان ءِ، طالب علم ءِ، آہانی ذمہ داری انت کہ آئی ءَ را یک مادنیں منزلے ءَ سر بکنت۔ بنیادی طور ءَ نیپ ءِ ہما کلچر پالیسی کہ فیض احمد فیض ءَ کسیں داتگ ءَ نیپ ءَ را، ما ہمائی ءَ را کاپی کنگ ءِ کوشش کتا۔ او ما کسیں زبانانا چہ بلوچی بہ بی، براہوئی بہ بی، پشتو بہ بی، سندھی بہ بی، آئی ءَ را اسکولاں وانینگ ءِ مطابق ءَ قانون سازی کتا۔ اے یک کلچر ءِ یک بالکل بہتریں چیزے بی کہ آئی ءِ توکا ما باقاعدہ ساز ءُ زیملا ما وانیناں، چاہے سروز بہ بی، دمبورگ بہ بی، وش آئی ءِ ناڑ ءُ سہر بہ بی، تو یک انسٹیٹیوشنے ما ڈیولپ کنگا ہاں آئی ءِ توکا۔ پاکستان ملٹی نیشنل ملک ءِ توکا آ زبان ہرچی باں، آ منی خیالاں زندگ باں۔ نوں پرچہ کہ یک زبان آ قوم ءِ توکا مرچی بلوچ ءِ توکا کہ کسانیں قومے، بلے ادیب است، شاعر است، انجینئر است، سیاستدان است، شریں وکیل است، مطلب شریں ہر تک ءُ پہنات ءَ چارے آئی ءَ مردم ہستاں۔ ظاہریں یک قومے توکا اے درستیں چیز موجود اَں تو آ قوم زندگ باں۔ اگر صوبائی سطح ءَ فیصلہ کتا، صوبائی سطح ءَ دارگ بہ بی تو ہنگا شتریں۔ پرچہ سرکاری سرپرستی کہ زبان یا قوم یا کہ بی، آ زیادہ دیمروی کن، آ وتی منزل ءَ یا مقصد ءَ زوتر سر بی۔ یارا زندگ بوگ ءِ واسطہ آئی ءَ ضروری، آئی ءَ لازمی کہ وتی دود ءُ ربیدگ ءَ را، وتی زبان ءَ را، وتی کلچر ءَ را پروگ بداں ءُ آئی ءَ برکینی ءُ آئی ءِ واسطہ مئے سنگتاں گوں، مئے بلوچ قوم ءَ را گوں، راج ءَ گوں ہمے دستبندی عرضیں کہ بایدیں اے وڑیں مراگش کہ استاں، اے وڑیں مراگشانی توستا چہ وتی کلچر ءَ شو بکناں، وتی کلچر ءِ پاریزگ ءِ ہاترا بلوچی بواناں۔ بلوچی ءِ وانگ ءِ واسطہ گیش ءَ چہ گیش سنگت ہمے کوشش بکناں، نوجوان ہمے کوشش بکناں، بایدیں ہر سنگتے بلوچی بوانگ ءِ کوشش بکن، نبشتہ کنگ ءِ کوشش بکن۔ وتی مراگش کہ استاں، ما نوں وتی ہمے اسٹریٹجی زرتا کہ بی ایس او ءِ کم سے کم ہرچ وڑیں مراگش ءِ پروگرام ءِ بینر ءِ چیزے بیتی، لٹریچر ءِ کاگد ءِ کاروائی چیزے، ڈاکومنٹس ءِ چیزے ہرچی بیتی، ما آہانا بلوچی ءَ نبشتہ کنگ ءِ کوشش کنگ۔ ما اسپیشلی بلوچ ءَ را، بلوچ یوتھ آنا، ینگسٹر آنا، نوکیں نسل ءَ را ہمے پیغام دیگ لوٹیں کہ جو استیں ما بلوچ ءِ چے کلچر بوتگاں، چے ربیدگ بوتگاں، آہاں وتی گوستگیں وقت ءَ چون گوازینتا، کواں آہانی مشکلات بوتگاں، کواں آہانی جو استیں آہاں مطلب کواں ودا وتر ہما وقت ءِ مطابق آہاں وترا چون ایڈجسٹ کتا۔ نوں ایشی مینلی ہمیش انت کہ ما بزانیں کہ بلوچ ءِ زبان ءِ چی اہمیت ایں، آ بزاناں کہ مئے وتی جو استیں نند ءُ نیاد چون بی، مئے سور ءُ سانگ چون باں، مئے جو استیں ہر فیلڈ ءَ ما ایشرا ہمے واسطہ مچی کنیں کہ جو استیں نوکیں نسل بزانت کہ ما جو استیں اے چی بوتا، بلوچ ءِ اے کلچر چی ایں، اے روایت چی ایں۔ بلوچستان ءِ تہا سرکاری سطح ءَ بلوچ دود ءُ ربیدگ ءِ دارگ ءِ حوالہ کیچ ءِ نودربراں وش نیوز ءِ کرد ءُ جہد ساڑات۔ جہانگیر ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔